برنامه خبر در رادیوی اسفره با شرح رخدادهای مهمترین روز در استودیو با شما نبی جان خدایبردیев. دیروز تحت ریاست رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده جلسه یکم اجلاسی دوم مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت ششم برگزار گردید. وکیلان مجلس نمایندگان بعد از صدا دادن سرود ملی، انتخاب کاتبات اجلاسیه، کمیسی به حسابگیری آوازهای وکیلان و ترتیب انعکاس کار اجلاسیه در آغاز آن لایحه قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان عاید به وارد نمودن علاوه به قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی را مورد بررسی قرار دادند. مسئله مذکور را به وکیلان مردمی معاون اول وزیر معارف و علم جمهوری تاجیکستان محمد داوود سلامیان و وکیل مردمی شریف حکیمزاده شرح داده ابراز نمودند که لایحه قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان عاید به وارد نمودن علاوه به قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی با ترتیب حقوق تشبث قانونگذاری از طرف حکومت جمهوری تاجیکستان پیشنهاد شده است. مقصد از تهیه لایحه مذکور به راه ماندن نظام یگانه نظارت و بلند برداشتن صفت تعلیم و تربیت در مؤسسه های تحصیلات میانه عمومی می باشد. جهت تامین اجرای این مقصد از جانب وزارت معارف و علم جمهوری تاجیکستان به منصب تعیین و از منصب آزاد نمودن راهبران ساختارهای محلی آن پیش بینی شده است. مطابق لایحه به ماده 33 قانون مذکور علاوه وارد می‌گردد که طبق آن در موافقه با رئیسان ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌ها، شهر دوشنبه، شهر و ناحیه‌های جمهوری به منصب تعیین و از منصب آزاد نمودن راهبران ساختارهای محلی معارف به صلاحیت وزارت معارف و علم جمهوری تاجیکستان گذاشته می‌شود. در نخستین روز سفربرنمایی و گسیل جوانان به صف ارتش مملکت شهر اسفره نقشه دعوت جوانان را به صف قوه‌های مسلح سربلندانه اجرا کرد. در روز آغاز معرکه دعوت تیر ماهی 225 نفر جوانان سن دعوتی شهر اسفره، نفران وطن دوست و شجاعتمند شهر که اختیاراً با امر دل و وجدان عزم خدمت وطن مادر را کرده اند، با تنتنه به خدمت حربی گسیلانیده شدند. به این مناسبت در میدان شاه اسماعیل سامانی مرکزی شهر با شرکت راهبریت مقامات اجرایی حاکمیت دولتی، کارمندان کمیسریت حربی، مسئولین میزهای حربی جماعت‌های شهر کودیهات، سابقه‌داران جنگ و مهنت و والدین و پیوندان جوانان ادای خدمت وطن مادر را اختیار نموده همایش تنتنوی برگزار گردید. رئیس شهر اسفره اکرم سلیمان زاده با ذکر آن که اجدادان خیرتمند ما از قدیم الایام مردانگی حقیقی را در آمادگی به حفظ وطن و جانفدایی به نام وطن می‌دیدند، بزرگ مردان چون سپیتامین و دیوشتیچ، تیمور ملیک و واسه و ده‌ها دیگران را که خوشبختی کامل مردم خود را در موجودیت وطن دیده و بهر حفظ و حمایه سرزمین اجدادی خویش جانفدایانه مبارزه برده‌اند، تمثال قهرمانی و وطنداری ارزیابی کرده حامیان آینده وطن را به خدمت صادقانه و باشرفانه هدایت نمود. در جریان همایش همچنین رئیس شورای سابقه‌داران شهر صادرخان قاسمی، پدر دعوت شونده از دهه چلگزی خورشید غفاروف و دانشجو دختر رخشانه رسولزاده برآمد کرده نخست به جوانان در موسم تیر ماهی از اولین ها شده به ادای خدمت حربی سفربر شونده اظهار سپاس و منتداری کردند. برآمد کنندگان ضمن سخنرانی از مقدس بودن وطن و حتمی بودن خدمت حربی یادآور شده با تذکر ضرورت دفاع از مرز و بوم تاجیکستان صاحب استقلال و شرف و ناموس ملت به جوانان در ادای خدمت عسکری صبر و تحمل، شجاعت و دلیری، بردباری و سربلندی و مظفریت‌های بی‌نظیر را تمنا نمودند. دعوت شونده محمد عزیز قادروف برآمد کرده از جمله اظهار داشت که عسکری به جز ادای قرض شهروندی بودن، مکتب خوبی جوانمردی و صداقت و آمادگی به زندگی مستقلانه و رسیدن به قدر پدر و مادر، دادر و خواهر و نسیم فارمی زادگاه است. او از نام جوانان به آر و ناموس، جوانمردان
мардони ҳақиқие ки ифтихори баланди миллӣ доранду ватанашонро аз сидқи дил дӯст медоранд, дар назди аҳли ҷамъомад бо тантана ваъда дод ки дар сафи қувваҳои мусаллаҳи кишвар хизмати ватан модарро бо сари баланду дили пок адо хоҳанд кард. ҳунарнамои аҳли фарҳанги шаҳр ва шодиву нишоти сарбозону наваскарон анҷомбахши ин ҷамъомадӣ бо шукӯҳ шуд. ин фурсат мутаваҷҷеҳ бошед ба суҳбати муовини раиси шаҳр Оятулло Раҳматзода, раиси созмони ҷавонони филиали донишгоҳи технологии Тоҷикистон дар шаҳри Исфара Зайнуриддин Заҳайризода ва даъватшаванда Муҳаммад Азиз Қодиров дар робита бо воқеи пурифтихори дирӯза. хушбахтона сол аз сол сафи ҷавононе ки бо амри дил ихтиёрӣ ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон омода ҳастанд дар шаҳри Исфара зиёд гашта. имрӯз 225 нафар ҷавонони шаҳри Исфара, хусусан ҷавонони ҷамоати деҳоти Ворух, ҷамоати деҳоти Чоркӯи шаҳри Исфара, инчунин ҷамоати шаҳраки Нефтободу Шуробу Ким дар рӯзи аввал нақши даъватро иҷро намуда аз комиссарияти ҳарбии шаҳри Исфара ба сафи қувваҳои мусаллаҳ гусел карда шуданд. ҷавонони шаҳри Исфара хуб дарк намуданд ки хизмат ба ватан ин қарзи шаҳрвандӣ аст. имрӯз мо хушбахтона ҳис мекунам ки волидайни ҷавонон, хусусан ҷавонони ҷамоати деҳоти Чоркӯ, Ворух, инчунин дигар ҷамоатҳо худошон фарзандонашонро ба комиссарияти ҳарбӣ ҳозир намуда ҳиссиёти ватандӯстиву аз ватандорӣ гап мезананд ва дар гузарондани корҳои фаҳмондадиҳӣ, оиди дӯстдоштани ватан, ҳимояи ватан ба сафи ҷавононе ки омода ҳастанд ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон иштирок намоянд зиёд шуда истодааст ки ин боиси ифтихори мардуми шаҳри Исфара мебошад. ватан ҳамон сарзаминест ки тӯли ҳазорсолаҳо аҷдодони мо умр ба сар бурданд, шодиву нишод, ғаму андӯҳ ва дарди дил карданд. ватан ҳамон сарзаминест ки барои ҳифзаш аз ғосибони аҷнабӣ кишваркушоёни бегонапараст муборизаҳо бурданд ва ба хоки азизе ки имрӯз Тоҷикистон ном дорад ба хоби абадӣ рафтанд. боиси ифтихор аст ки имрӯз ҷавонони саодатманди шаҳру деҳоти Исфара дар қатори дигар ҷавонони ватандӯсти диёр азм гирифтанд ки бо хоҳиши худ ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон шомил шуда қарзи фарзандии худро дар назди халқу ватан иҷро кунанд. ин албатта боиси ифтихор аст. ман ифтихор аз он мекунам ки зодаи шаҳри Исфара ҳастам ва чунин ҷавонони ватандӯсту меҳнатдӯст дар мо зиндагӣ мекунанд ва имрӯз хеле як рӯҳияи идона дорам, зеро ки ин ҷавонписарон, ин шуҷоони ватан бо хоҳиши худ ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон дохил шуда истодаанд. ман аз тамоми он ҷавоное ки ба синни хизмати ҳарбӣ расидагӣ ҳастанд даъват ба амал меорам ки биёед ҳамроҳ қарзи шаҳрвандию фарзандии худро дар назди халқу миллат иҷро кунем. имрӯз ихтиёран ба адои хизмат ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон баҳри ҳимояи ватан, баҳри ҳимояи Тоҷикистони азизам рафта истодам. ман таманно мекунам сафи чунин даъватшавандагон зиёду барзиёд шуда бошад ва боиси фахри падар модари ман аст ки имрӯзҳо фарзанди худ, яъне ҷигарбанди худро, яъне ҳамчун як сарбоз ва ҳамчун як даъватшаванда дида истоданд. ман ба ҳамаи ҷавонон даъват ба амал меоварам ки биёянд ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон худро номавис бикунанд ва ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон адои хизмат намуда бошанд. Тоҷикистон, Тоҷикистон, мекунам шукри каму бисёри ту, мекунам шукрона аз озарму аз озори ту. аз ту ман сарват намехоҳам, ватан ҳастӣ бас аст, бо хасу хорат баробар зиндагӣ кардам бас аст. раиси шаҳри Исфара Акрам Сулаймонзода дар якҷоягӣ бо масъулин аз мавзеи бунёди аломати рамзии даромадгоҳи шаҳри Исфара боздид ба амал овард. бино ба иттилои сармеъмори шаҳр Абдумубин Фаттоев, аломати рамзии даромадгоҳ ба шаҳри Исфара дар шаҳраки Нурафшон дар чорраҳаи Исфара, Кӯчкак, Хуҷанд ва Исфара Нурафшон Конибодом аз масолиҳи оҳанӣ сохта мешавад. аз рӯи лоиҳа баландии иншоот 15 метрро ташкил медиҳад ва аз рамзи декоративии курраи замин
زمین با خریطه تاجیکستان که قطرش به 3 متر برابر است عبارت خواهد بود. خود انشاءات را 8 الیمنت سه‌کنجه ستون مانند تشکیل می‌دهد که در آنها در بلندی 2.5 متر در حلقه‌های آهنین نوشتجات خوش آمدید و راه سفید با حرف‌های زرحلی نصب کرده خواهد شد. بالاتر از نوشتجات مذکور پنجره دارای نقش و نگار ملی نصب کرده می شود که از صنعت والای هنرمندان اصفهان بازگویی خواهد داشت. همچنین چراغانکنی آرایشی انشاءات در نظر داشته شده است. ارزش لایحه‌ای انشاءات مذکور 200,000 سامانی را تشکیل می دهد. شبانه روزی گذشته در جمهوری تاجیکستان 42 حالت نوی سرایتیابی به کووید 19 آشکار گردیده شماره آنها در مدت از 30 اپریل تا 1 اکتبر به 9811 نفر رسید. خبر می‌دهد اگنتی ملی اطلاعات تاجیکستان خاور با استناد به مرکز مطبوعات وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان با اطلاع منبع تا امروز در مملکت 8617 نفر یا خود 87% گرفتاران کووید 19 شفا یافته. از این بیماری 77 نفر فوتیدند. شبانه روز آخر 71 نفر گمان بران زیر نظارت طبیبان قرار داشته. 45 نفر بعد از معالجه به خانه‌هایشان رخصت داده شدند. علاوه نمودند از مرکز مطبوعات وزارت. مورد ذکر است که حکومت جمهوری تاجیکستان جهت پیشگیری و تبابت کرونا ویروس نو کووید 19 تمام تدبیر و چاره‌های ضروری را عملی می‌نماید. در آخر معلومات درباره وضع آب و هوا. امروز جمعه سنه 2 اکتبر در اصفهان حرارت هوا 17-19 درجه گرم شده. شمال در یک ثانیه با سرعت از 1 تا 3 متر می‌وزد. رطوبت نوکی 38.75% و فشار اتمسفری 694-695 میلیمتر ستونچه سیمابی را تشکیل می‌دهد. برای پگاه روز شنبه سنه 3 اکتبر از جانب آب و هواشناسان هوای ابرناک بی بارش پیش بینی شده و سرعت شمال در 1 ثانیه از 1 تا به 3 متر، رطوبت نوک از 43 تا به 78% و فشار اتمسفری به 693-695 میلیمتر ستونچه سیمابی برابر می شود. حرارت هوا شبانه 10-12 درجه و روزانه تا 16-18 درجه گرم خواهد شد. شنوندگان عزیز، این بود همه آن اطلاعی که تا این دم کارمندان بخش خبری رادیوی اصفهان آماده و منظور شما گردانیدند. گفتارهای دیگری ما را پیگیری نمایید.